السلام عليڪم محمد صديق مشور بابا النبي سرور ڪونين محمد مصطفيٰ صلي الله عليه وسلم احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جن جي سنت. سلام ڪرڻ سنت آهي، مسڪرائڻ سنت آهي. سلام ڪرڻ سنت آهي، مسڪرائڻ سنت آهي. خوشيء ۾ ڪنهن سان گلي ملڻ سنت آهي. مهمان کي دروازي تائين ڇڏڻ سنت آهي. سلام ڪرڻ سنت آهي، مسڪرائڻ سنت آهي. ڏاڙهي رکڻ سنت آهي، نظرون هيٺ ڪرڻ هلڻ سنت آهي. سمهڻ وقت سرمو پائڻ سنت آهي، ٻڪريون چارڻ سنت آهي. سلام ڪرڻ سنت آهي، مسڪرائڻ سنت آهي. نڪاح ڪرڻ سنت آهي، خوش اخلاقيء سان پيش اچڻ سنت آهي، سچ ڳالهائڻ سنت آهي. سلام ڪرڻ سنت آهي، مسڪرائڻ سنت آهي. سواريء تي چڙهڻ وقت الله اڪبر چوڻ سنت آهي. سواريء تان لهڻ وقت سبحان الله چوڻ سنت آهي. سلام ڪرڻ سنت آهي، مسڪرائڻ سنت آهي. ڏندڻ ڏيڻ سنت آهي، مريض جي عيادت ڪرڻ سنت آهي. وڻ پوکڻ سنت آهي، خوشبو لڳائڻ سنت آهي. سلام ڪرڻ سنت آهي، مسڪرائڻ سنت آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي. مٺوء جون آس اميدون پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين. صحت تندرستي نعمت هزار عطا فرماء، خوش خوشحال خوشحالي عطا فرماء. پنهنجي حبيب صلي الله عليه وسلم ڪريم رحيم صلي الله عليه وسلم جي سنت ۽ سيرت کي اپنائڻ حضور اڪرم صلي الله عليه وسلم جي اطاعت فرمانبرداري ۽ توفيق عطا فرماء. آمين ثم آمين. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم صل علي محمد وعلي آل محمد وآله واصحابه اجمعين آمين برحمتڪ يا ارحم الراحمين آمين يا رب العالمين.